سۇنۋۇكۇڭ ئەڭ كۆڭۈل بۆلىدىغان كىشى كىم ئۇ؟ ئەمدى غەربكە نوم مەكىرىش سەپىرىدە بۇ مايمۇننىڭمۇ بىر كۆڭۈل بۆلىدىغان بىر ئادىمى بارمۇ؟ ئۆزىگە يېقىن كۆرىدىغان مانداق بار بولسا، ئۇنداقتا بۇ زادى كىم ئۇ؟ مەزمۇن قىزىقىدىغان دوستلار، مېنى گۇەنجۇ قىلىپ فىلىمنىڭ داۋامىنى ئاڭلاڭلار. بەزىلەر بۇنى پۇتى لاۋزۇ دېيىشى مۇمكىن. ھەقىقەتەن ئەمدى سۇنۋۇكۇڭنىڭ پۈتۈن ئەلەم ماھارەتلىرىنى، سېھىر كارامەتلىرىنى ئۆگىتىپ قويغان ئۇستاز مانا شۇ پۇتى لاۋزۇ بولمىسا، بۇ ئەرشنى مالىمان قىلالمايتتى، ئەرشكە تەڭداش ئەۋلىيا ئەزەم بولالمايتتى. بىراق ئەمدى بۇ ئۇستازىنى بۇ جەھەتتىن ناھايىتى ھۆرمەت قىلىدۇ. بىراق نوم مەكىر سەپىرىدە كۆڭۈل بۆلەي دېسە، بۇ ئۇستازنى ئىزدەپ بارسىمۇ يوق، سەنجيېنىڭ ئىچىدىمۇ ئەمەس. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئۇستازى پۈتۈن سېھىر كارامەت مەرتىۋە ئورۇن جەھەتتىن ئۇ سۇنۋۇكۇڭدىن نەچچە ھەسسە يۇقىرى. سۇنۋۇكۇڭنىڭ كۆڭۈل بۆلۈشىنىڭ ھاجىتى يوق. ئەكسىچە ئۇستازى مانىڭ كۆڭۈل بۆلسە بولدى. دېمەك، پۇتى لاۋزۇ ئەمەس. ئۇنداقتا تاڭسىڭمۇ؟ ئەمدى تاڭسىڭ ھەقىقەتەن نوم مەكىر سەپىرى جەريانىدىكى ئۇستازى، بۇنىڭ باشلىقى بۇ ئەترەتتىكى. سۇنۋۇكۇڭ تولا ئالۋاستىلارنىڭ قېشىدىن قۇتقۇزىدۇ. لېكىن بۇنى ۋەزىپە ئۈچۈن قىلىۋاتىدۇ. بۇ تاڭسىڭنى ئانچە ياقتۇرۇپ كەتمەيدىغۇ، ئەمەلىيەتتە بۇ ئىككىسىنىڭ مۇناسىۋىتى ئانچە ياخشى ئەمەسقۇ. سۇنۋۇكۇڭ ئۇستاز مانداق قىلمايلى، مەن ئالۋاستى بار دەپ تۇرسا، تاڭسىڭ بۇنىڭ گېپىگە كىرمەي تۇتۇلۇپ قالىدۇ. باشقا جەھەتلەردىن بۇ سۇنۋۇكۇڭنىڭ گېپىگە ئىشەنمەي، ئۇ بۇ بولۇپ شۇنىڭ بىلەن ئىككىسى ئازارلىشىپ، ھە دېسىلا سۇنۋۇكۇڭ چەمبىرەك ئەپسۇن ئوقۇپ بۇنى قىينايدۇ. سۇنۋۇكۇڭ بىر يېرىدىن ئۆچلۈك بارغۇ بۇنىڭغا، ھە؟ دېمەك، بۇنىڭ ھەقىقىي كۆڭۈل بۆلىدىغان ئادىمى تاڭسىڭمۇ ئەمەس. ئۇنداقتا سۇنۋۇكۇڭنىڭ ھەقىقىي كۆڭۈل بۆلىدىغان ئادىمى زادى كىم ئۇ دېگەندە، بۇنىڭ خىزمەتدىشى جۇباجى. جۇباجى؟ ئۇ جۇباجى كەچكە سۇنۋۇكۇڭنى مىراخور، ئۇ بۇ دەپ تىللايدىغان تۇرسا، قانداقسىگە جۇباجى بولۇپ قالىدۇ؟ قاراڭلار، مۇشۇ گەپنى تۇتۇپلا قاراپ بېقىڭلار، پۈتكۈل غەربكە ساياھەتتە سۇنۋۇكۇڭنى مىراخور دەپ كەچكە تىللايدىغاندىن نەچچىسى بار؟ پەقەت جۇباجىلا قېشىدا تۇرۇپ مۇشۇنداق تىللاشقا پېتىنالايدۇ. توغرا، بىر قىسىم ئالۋاستىلار مانا شۇنداق تىللاپ باققان، لېكىن قانداق قىلدى؟ ئانا-مانىسىنىڭ كۆزىگە كۆرسىتىۋەتتى. لېكىن جۇباجى بىلەنچۇ، يەنىلا بىر قاقشاپ تىللاپ قويغان بىلەن ناھايىتى يېقىن ئۆتىدۇ. سۇنۋۇكۇڭنىڭ بەك ئاچچىقى كېپىمۇ كەتمەيدۇ. دېمەك، بۇ ئىككىسىنىڭ مېھرى خېلى چوڭقۇر دېگەن سۆز. مانا جۈنيۈەن داشىنىڭ قېشىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جۇباجى بۇنىڭغا، ۋاي مايمۇن ئاغا، مۇشۇنداق ئادەم يەملىمىس دەپ بىر نەرسە باركەن، ئوغرىلاپ ئەچىقسىڭىز بۇنىڭدىن يېسەك ئۇ بۇ دېگەندىن كېيىن، سۇنۋۇكۇڭ قانداق قىلدى؟ ئادەم يەملىمىسنىڭ گۇناھ بولىدىغانلىقىنى ئۇقىدۇ. بۇنداق مۇھىم نەرسىنى جۇباجىنىڭ گېپىگە كىرىپ، ماقۇل دەپ ئەكەلدى. ئەمدى كىم بۇ يەردە بالايىئاپەتلا چىقىپ، جۈنيۈەن داشىنغا تەڭ كېلەلمەيدۇ، تۇتۇلۇپ قېلىپ، بۇ مۈشكۈلاتقا ئۇچرىغان ۋاقىتتىمۇ جۇباجىدىن كۆرۈپ باقتىمۇ بۇنى؟ جۇباجىدىن كۆرمىدى. يەنى يالقۇنتاغقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردىكى سۇنۋۇكۇڭ تيېشاڭ گۇڭجۇنىڭ قېشىغا بېرىپ، بۇنىڭ ھېلىقى خىسلەتتىكى يەلپۈگۈچىنى ئوغرىلاپ ئېلىپ ماڭىدۇ. ئېلىپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە كاللا دىۋە بۇنىڭ كەينىدىن كېلىپ، جۇباجىنىڭ سىياقىغا ئۆزگىرىپ، بۇنى سۇنۋۇكۇڭنى ئالداپ كېتىدۇ. مۇشۇ يەردە نۇرغۇنلار دېدى، بۇ سۇنۋۇكۇڭنىڭ خويەنجىڭ جىڭسى ئاتەش كۆزى بار تۇرسا، ئالۋاستىمۇ جىمى پەرق ئېتەلەيتتى، كاللا دىۋە نېمىشقا ئۇقمىدى دەپ. چۈنكى سۇنۋۇكۇڭ جۇباجىغا ناھايىتى ئىشىنىدۇ. بۇ جۇباجىنىڭ بەلەك ئىش قىلىشىدىن گۇمانلانمايدۇ، ئەڭ يېقىن ئادىمى دەپ بىلىدۇ. شۇڭا دەماللىققا ھېلىقى بىر گۇمانلىنىپ ئانداقمۇ مانداقمۇ دېگەن باشقىچە بىر ئوي-خىياللاردا بولمىغان سۇنۋۇكۇڭ بۇ يەردە. يەنە شۇڭا جۇباجىمۇ ھەر قېتىم ئالۋاستىغا تۇتۇلۇپ قالغان ۋاقىتتا قانداق بولۇۋاتىدۇ؟ سىلەر مېنىڭ چوڭ ئاغامنىڭ كىملىكىنى بىلىشەمسەن؟ چوڭ ئاغام دېگەن ئەرشكە تەڭداش ئەۋلىيا ئەزەم. چوقۇم ئۇ كېلىپ مېنى قۇتقۇزىدۇ. ۋاقتىدا قويۇپ بېرىۋاتمىساڭ، غارىڭنى ئۇرۇپ تۈپتۈز قىلىۋاتىدۇ، دەپ پو ئېيتىۋاتىدۇ. دېمەك، جۇباجىمۇ سۇنۋۇكۇڭغا ناھايىتى ئىشىنىدۇ، ئۆزىنى كېلىپ قۇتقۇزىدىغانلىقىغا. شۇڭا جۇباجى بار بولۇپ قالسا، ھەر قېتىم ئالۋاستىنىڭ قېشىغا بارىدىغانغىمۇ سۇنۋۇكۇڭ جۇباجى بىلەن ئىككىسى بىللە بارىدۇ. شاسىڭ بىلەن ئەمەس. شۇڭا بۇ يەردىكى سۇنۋۇكۇڭ ئەڭ كۆڭۈل بۆلىدىغان، ئەڭ يېقىن تۇرىدىغان كىشى نەق جۇباجى. ئەمدى بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ھېلىقى بىر زىددىيەت، گەپ تالىشىدىغان ئىشلار بولىدۇ. لېكىن ئەمەلىي تۇرمۇشقا باغلاپ ئويلاپ بېقىڭلار. سىلەرمۇ ئەتراپىڭلاردىكى ياكى ئائىلەڭدىكى شۇ ئۆزۈڭلار ئەڭ ياقتۇرىدىغان ئادەم بىلەن تولا ئاشۇنداق تېرىكتۈرۈپ، چىقىشالماي گەپ تالىشىپ دېگەندەك ئىشلار بولىدىغۇ. بۇ ئامراقلىقتىن بولىدىغان ئىشلار. ھەرگىز ئۆزىمىز ئۆشە ئادەم بىلەن گەپ تالىشىپ ئۇنى بۇنى قىلىپ كەتمەيمىز. شۇنداقمۇ يا؟